آئی ءَ جگہ مثلاً ما حرف پے گریں، پے۔ پلکی دیگ، گردان دیگ، چپ و چاگرد کنگ، پلی جنگ، پلی جنگ، ٹپی جنگ، سر پہ سر ایر کنگ، نچینگ، یکجا کنگ، پزوری، شہزوری، ہستی و مالداری پرتوان کنت۔ پژہ ورگ، نگیگ بوگ، ملور بوگ، آرمانی بوگ، پس ءِ گم پوست، کساب ءِ گم گوشت۔ ہر کس پہ وتی مقصد و مطلب ءَ کار کنت۔ ہر کس پہ وتی مقصد و مطلب ءَ کار کنت۔ کشتگیں پس چہ وتی گزانیں پوست و شزار بیت، گوشی کہ منی پوست ءَ چہ گوشت ءَ جتا بکنیت۔ کساب وت اشتاپی انت، آ گوشی ہرچون زوت بیت، پس ءِ پوست ءِ در کنگ و گوشت ءِ بہا کنگ بہ بیت، گوشت بہا کنگ بہ بیت۔ پس ءَ گرک ءِ میار کنگ۔ گرک پہ پس و بز ءَ میارجلے نہ انت۔ میارجلے نہ انت۔ ہمے وڑا ظالم و نترس پہ کس ءَ آہنی پل بوت نہ کن انت۔ پسگ ہما کنت کہ پت ءَ کتگ، دوتگ ہما کہ مادر ءَ۔ پہ کار کرد بچ پت ءِ رند پداں روت۔ پہ کار کرد بچ پت ءِ رند پداں روت۔ جنک وتی مات ءِ عادت و ہیلان ءَ زوریت۔ بہ بیت یا جنک چہ وتی پت و ماتاں عادت و ہیل ءَ زورنت۔ شری یا شری۔ پیش پیش کنگ، پیش پیش کنگ، پٹگ و شوہازگ، پٹ و پول کنگ، پشت بوگ، پہ کسے ءَ درائینگ۔ دو، چہ تاوان پہریزگ و چہ تاوان پہریزگ ءَ کمک ءَ دیمپان بوگ۔ چہ تاوان پہریزگ و کمک ءَ دیمپان بوگ۔ گٹر کنگ، تچگ۔ پشت پد بوگ۔ کٹم یا لوگی ءِ مردمانی مستر و کماش بوگ۔ یا دومی، پشت پناہ بوگ، دیمپان بوگ، پشت دارگ، دور دارگ، گستا دارگ، گستا کنگ، یک کر کنگ، پشت روگ، پشت روگ، دور بوگ، یک کرا روگ، پشتی نیمگا روگ، پدی پلو ءَ روگ، پشت کپگ، پدمانگ، چہ ہمراہاں گسر کپگ، نرسگ، رندمانگ، دیر آیگ۔ منتواراں واجہ، ایشی واجہ شیررگامی گالواراں تے کہ من ترا گوشت چقدر گستا و چقدر کامل، چقدر کمپلیٹ انت۔ السلام علیکم۔ کارچ ءَ ہڈ داریت و گوالگ ءَ گوربند۔ دست دپ ءَ ہچبر رد نہ وارت۔ گوک ءِ روت ءِ سند ءَ نہ اوشتی۔ لاپ تریں سندے ہرچی داریت۔ پہ نادان ءَ حلوا ءِ ورگ گران اِنت۔ کپوتی ءِ کلگ ءِ کٹینگ۔ وائے وطن ہشکیں دار، گار کتگ ماں ہاکاں دزموشکاں پراں۔ سوچن ءِ تمک ءَ گوں دوچ گوازینگ نہ بیت۔ کرگوشک بہار ءَ چہ چریت۔ کنگ ءِ شکار گوں آپ ءَ لردیں۔ کنگ ءِ شکار گوں آپ ءَ لردیں۔ دو شیر مڑیت، روباہ توک ءَ شکار کنت۔ بس ہما کنت کہ ترونگلاں پیرائی کتگ۔ آ کہ گوریت نہ دریت۔ در ہما گوشت سجیت، در ہما گوشت سجیت کہ مات ءَ کسانی ءَ مان کتگ۔ تو کہ ملائے بوتینے، تئی مسیت گوں تو وت مرچی ات۔ مید کہ چہ دریا ءَ در کیت، چرکی تر اِنت۔ پہ ہشکیں نندگ ءَ ناہ ءِ گڈگ کنگ۔ ناکن چہ گوشت ءَ جدا نہ بیت۔ طبیب کہ طبیبے بوتیں، وتی لاپی چو تگار ءَ نہ بوت۔ دپ کہ وارت، چم لج کاریت۔ ستکگ شیراں، ستکگ شیراں، ہپ کنت پنیراں۔ مرتگیں شیر ءَ زندگیں روباہ بہتر اِنت۔ چہ مرتگیں شیر ءَ زندگیں روباہ بہتر اِنت۔ چہ دوریں ہلینی ءَ لوگ ءِ دپ ءِ کروچ بہتر اِنت۔ مومن ءُ ملا ءِ دو روچی راہ نہ اِنت۔ مومن ءُ ملائی دو روچی راہ نہ اِنت۔ کروس ءِ بال تا جنتر ءِ دون ءَ۔ کروس ءِ بال تا جنتر ءِ دون ءَ۔ ہر کہ کرگے کاریت، گوشیت پالام چہ منی سرا کپیت۔ گوسک سستا وتی ماتی متکگ۔ جامہ ہما اِنت کہ پوشتگ، لقمہ ہما اِنت کہ نوشتگ۔ سوار کہ سوار اِنت، پیادگ ءِ حال ءَ چی زانت؟ سوار کہ سوار اِنت، پیادگ ءِ حال ءَ چی زانت؟ ہر مرگے قد وتی بال کنت۔ چہ ملک میرزا، چہ ملک میرزا بزیں باگ ءَ آسمی پشت، آسمی پشت کپتگ چہ کمب گوشیں۔ چک من میر ءِ لڑ ءَ گنداں، بلگتر بورانی چراگجاہ اِنت۔ تہنائی من ءَ چون کنت؟ یار بد من ءَ گار کنت۔ بچار بتل ءِ دوئیں نیمگ۔ شو مرد، شو مرد ءَ بدل کنے میرینا، بلے بخت ءَ کجا کنے شومینا؟ شومیں لیڑے بار، شومیں لیڑے بارے نہ انت۔ ککڑ گتریت و ہیک ہم دنت۔ تئی جن کجا انت؟ گوشت نشار آ انت۔ شپ ءِ ترس ءَ گنوکی انت۔ سیٹھ ءَ چہ سیٹھ ءَ رضا کن۔ مہ مرے میشاں کہ ملک بہارگاہ بیت۔ اے چم پرا چم ءَ واستیگ مہ بات۔ واد و شکر ہم سنگ انت۔ گوک کشتگ بلے انگہ چمی مدریگا انت۔ وادگیں ڈرگ دپ ءَ مہ مش۔ وادگیں ڈرگ ءَ دپ ءَ مہ مش۔ منی سر من 99 دیگ ءَ گرستگ۔ ہنسگ ءَ جست کن چہ دیگ ءِ بن ءَ کئیت۔ منتواراں واجہ باز ءَ شانوں گوشت، انشاءاللہ دیماتر ہم گوشاں۔ باز باز منتواراں۔ السلام علیکم واجہاں، ما شمئی زبان، زبان بلوچی یک ٹوہیں شاہگانیں پراہیں مزنیں ریشداریں زبانے۔ انچیں ہبر ہا کہ ما شما بلکہ مانایش مزانیں۔ جارات نہ کنگ، جارات نہ کنگ مانای بی بازیں ورگ ءِ برداشت نہ بوگ۔ چہ باز ورگی ءِ سبب ءَ نشت نہ کنگ یا آرام نہ گرگ، درد ءَ نہ سگگ، آرام نہ کنگ یا جار پرینگ، گپ ءِ تالان کنگ، جار پرینگ، ہمے گپ ءِ تالان کنگ، ہر کس ءَ حال دیگ، گپ ءِ پہ گوانک تالان کنگ، گوانک جنگ، ڈاہ دیگ۔ پدا بیا ایدیں جار جنگ، جار جنگ یعنی کوکار کنگ، گوں برزیں آواز ءَ گوانک جنگ، سہی کنگ، جار پرینگ، حال دیگ یا جاڑ کشگ، سر سر جنگ، بلاہوش بوگ، بے تاہیر بوگ، جاڑی آنی کڑکتینگ، جاڑی آنی کڑکتینگ، کڑکتینگ، باز ٹوک کنگ، بے پائدگیں ہبر کنگ، چہ گوہر ءَ دنتانانی نجینگ۔ جاک جنگ، جگا کنگ، جگا کنگ، بے پائدگیں گالوار کنگ۔ سر ءَ برا کنگ، سر ءَ برا کنگ، ہما جگا کنگی مانا ءَ دنت، بے پائدگیں گالوار کنگ، سر ءَ برا کنگ۔ رپٹگ، رپٹگ، پوچیں گپے جنگ، پچیں گپے جنگ، پہ کوکار ہبر کنگ۔ جاگہ ءِ دارگ، پت و پیرکی ہنکین ءِ آباد کنگ، پشپد بوگ، جاگہ ءِ وش کنگ، گیگ کنگ، وت ءَ جاگہ دہگ، وت جاگہ دہگ، وت جاگہ دئیگ، شریں جاگہ ءِ دوار کنگ۔ اے دیم بیا سیمی طرفی، ماں دیوان ءَ شریں جاگہ ءِ گرگ، ماں دیوان ءَ شریں جاگہ ءِ گرگ و نندگ۔ جام ءَ ماں جامی کوپگاں دارگ۔ جام ءَ ماں جامی کوپگاں دارگ۔ برات و کسے مدت و، برات و کسے مدت و کمک کنگ۔ مڑاداری و مزن مردی کنگ۔ جان پہ جان و، جان پہ جان اوشتیت۔ جامگ دور جان اوشتیت۔ جان گوں جان ءَ، جامگ دور جان ءَ۔ سکیاں وہداں وتی عزیز، وتی کس کمک و مدت ءَ ساڑی بیت۔ درآمد، درآمد در دنت۔ مشکلیں وہداں جان ءِ گد ہم، جان ءِ گد ہم وتی نہ بنت۔ جان ءِ آس بوگ، دردی بوگ، تپ ءِ گرگ۔ منتواراں واجہ چمپک، واجہ شیرگامی، شیرگان گالوارانتیں کہ گستائی کرتت و گوشتتی۔ باز باز منتواراں۔